سمجھ نہیں آندی کتھوں ٹپو، ہر کوئی آہدے اے شادی کریندا کائنی، نکما اے، چھوہریں کوں ݙیہدے، چھوہریں کوں۔ ہݨ میں انہیں کوں شادی کر تے ݙکھلیساں۔ اپݨی شادی دا میں نکی مٹر دا دیگا پکیساں، دیگا۔ اڄ نمبر ملا کوئی تکے تے۔ ہیلو، چھوہر the number ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کون؟ ہݨ تے تھی ڳیوں کون؟ تیݙی جان ہے سے جانو جان۔ پھس ڳئی ہے، پھس ڳئی ہے، پھس ڳئی ہے۔ کتھاں میکوں ملسیں؟ میں تیݙی یاد وچ ہاں، میکوں نیندر نہیں آندی راتیں دا۔ راتیں دا تیݙے خیال آندن، میݙی جان، توں میکوں مل۔ اچھا، تنگ نہیں کریندا، اے گھر the number ہے، توں کتھوں دی بلا آئی؟ اوترا بے سیتا۔ اچھا، ہݨ کون تھی ڳیوں؟ بے سیت تھی ڳیوں؟ میں تیݙا عاشق ہاں، میں تیݙے بغیر نہیں رہ سڳدا۔ ہاں، میں تیݙا دیوانہ، میں تیکوں اتھاؤں چا گھنساں تیݙے گھروں۔ میکوں توں اپݨے گھر the address ݙے۔ اوترا چھتا مویا، توں میں چھتی تھی ڳئی یا توں چھتا تھی ڳئی؟ گھر the address ݙے، بدتمیز انسان آ۔ اوترا چھتا۔ میݙی جان، میکوں چھتا نہ سݙ، میں عاشق ہاں، میں تیݙے پچھوں دیوانہ۔ توں ہک دفعہ میݙے نال شادی کر، تیݙی آواز ٻہوں ساری سریلی ہے۔ میں تیکوں پاؤڈر گھن ݙیساں، تیکوں سرخیاں گھن ݙیساں، تیکوں ہر چیز گھن ݙیساں۔ ہاں، ہک دفعہ توں میݙے نال شادی کر، شادی۔ اچھا، ٻیا حال ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ بھرا تیݙے کتی ہن؟ کتھاں کتھاں رہ ویندے؟ میݙی جان، حکم کر میݙی جان، حکم۔ اچھا، توں تاں چھوہریں نال اوترا چپ کر، چپ، چپ۔ میں نہ تیݙے گھر ونڄاں تاں توں تے چھوہریں نال الیندا ٻیٹھیں۔ ووئے کائنا۔ کائنا، کائنا، میں ون۔ ڳالھ تے سُݨ، ڳالھ تے سُݨ، توں تے میں یار دے مستی تے ہوں۔ توں بھلا کیوں میݙا نک کپویندیں؟ ابے سائیں کوں آکھساں، ابے سائیں کوں ڄاݨدا تے ہیں۔ میں وینا ہوں۔ کیٹا بدمعاش ہے، کیٹا بدمعاش، تچھے دا پھل ہے، کن کیٹے کر چھوڑیندے۔ اللہ دا واسطہ ای، سر گھن ونڄ، نہ آکھی کیا، بھرا ہیں۔ چلو ٹھیک ہے۔ ہاں میݙی جان، اے میݙا رشتہ دار ویندا پیا تے میکوں سلام کیتے سی۔ توں ہیں کتھاں ہݨ؟ ایڈریس ݙے، میں آندا پیا میݙی جان۔ اڄ کنوں بعد تیݙی کال آئی نا، میں نمبر ٹریس کروا تے میں تیکوں جتھاں ہوسیں اتھوں پکڑوا تے کٹیساں۔ اوترا بدتمیز۔ جانو، میݙی کال نہ کٹیں۔ ساری زندگی میں نمبر ملیندا رہ ڳیا، میݙا نمبر توں کہیں نہیں چاتا۔ توں چا گھدی میݙی جان، کال نہ کٹیں، میں نہ بچساں۔ ہیں؟ مرے کتھاں مر ڳئے، پئے تے ہوندن اتھیں یکے نشئی۔ ہاں وے۔ کیا حال ہے سائیں؟ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ ہاں، میݙے پتر کوں ݙٹھی؟ تیݙا پتر؟ ہاں۔ تیݙا پتر تے سائیں اتھاں چھوہریں نال الائی پئے، تساں اوکوں ایویں آوارہ چھوڑی کھڑو۔ چھوہریں نال؟ چھوہریں نال، میں روزانہ ویندے تاں اتھاں ہی فون تے لڳیا پیا ہوندے۔ بے مرے، ہوندے نال مڑی والا گھر دے بندے ڳالھ نہیں کریندے۔ بہت سریاں نال۔ سائیں، سائیں، تہاکوں پاڳل بݨائی کھڑے، ساری ݙیہاڑ اتھاں ہی پئے۔ کتھاں؟ تئیں فون تے میں جیں ویلے ٹپدا فون تے الائی پیا ہوندے۔ اچھا، ہک ݙو بندے ٻئے وی میکوں آکھے۔ کیڑھی جاہ تے ہوسی ہݨ؟ آؤ، ولا تہاکوں میں گھن ڄلداں، تہاکوں ایویں بݨائی کھڑے، تہاکوں پتہ چلو، ڄل اڄ۔ کھڑے، آؤ۔ ہائے، چاچا جی، جھکا تھی، او ٻیٹھے تہاݙا پتر۔ ݙیکھ مرے، مرے، روز آہدے سی میں مسیت ویندا رہندا، سکول ویندا رہندا۔ ساری ݙیہاڑ اتھائیں فون تے لڳا پئے۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ اڄ گھر تے تیکوں گھندے ہن چھڑوا۔ اڄ تاں کوئی نہیں چھڑویندا۔ اڄ تیکوں ݙیکھسوں، اتھاں کون چھڑویندے۔ کون چھڑویندا؟ اٹھو، ہاں وے۔ ایہا ہک پھسی ہے تے ایہا ڳئی ہے پئی۔ ہݨ ٻیا نمبر ملیندوں۔ ہیلو، میݙی جان، میݙا جگر، میݙا دل دا لفٹی پمپ، میں تیݙے بغیر نہیں رہ سڳدا، میں نہیں رہ سڳدا۔ میکوں رات دا نندراں نہیں آندا، تیکوں نہ ݙیکھاں، توں میکوں مل۔ یار، کٹی ڳئی ہے کال اے نال۔ کݙے ونڄوں؟ ہاں۔ کیا حال ہے ابا سائیں، ٹھیک ہو؟ ٹھیک، توں اپݨا حال ہے وے؟ وے عشقوا، عشقوا مریں۔ اتھاں کیویں گرمی اچ مویا پئیں، شکل ݙیکھ وے کھلے دے منہ والا۔ یار گرمیاں نہیں، سکول ڳیا میں، استاد ہے پورا ہفتہ نہ آوائے، گرمیاں نہیں۔ اچھا۔ جی ہاں جی۔ 3 مہینے چھٹیاں ہݨ مکین، ولا ہفتہ ٻیا تیکوں استاد آکھے نہ آویں۔ تے مسیت کیوں نہیں ڳیا؟ سئیں، مسیت ڳیوں تے استاد دے پیو دی طبیعت خراب ہئی، او آکھے کلھی جگہ تے ونڄ تے دعا منگیں۔ میں ایں وجہ توں کلھی جگہ تے آن ٻیٹھاں۔ وے نامرادا، توں کوئی پلیو فقیر دا پتر ہیں، ہیں؟ وے، اوئے بھیݙا، ہیں؟ ݙیکھ، سدھی ڳالھ کیتی توں۔ سدھی ڳالھ کیتی۔ صحیح ڳالھ ہے۔ جی، اے تاں میکوں ہی ݙسا، میں تے پورا ملک تیکوں ڳولیندا رہ ڳیا۔ وے نامرادا، کیوں میݙے ہݙے لے ڳئی توں؟ یار، نمبر ہی میکوں گھن تے آن ݙتا سی۔ ولا ݙیکھ، ولا پیو میݙے دا اڳوں آکھ چا ہا، میں گھنوا ݙتا۔ میکوں بچوا یار نہیں سائیں۔ ہاں۔ ویکھیا نا، میں کہیں گھن ݙتا۔ میکوں ہی گھنوا ݙتا۔